اے اساں یو کے ہی ہونے آں، تے میں اتھوں گیا ساں کوئی 10 سالاں نا ساں۔ تساں کی یو کے نی لائف اچھی لگنی ہے یا پاکستان؟ اتھا جیڑی نائس ہے، سب کچھ اچھا ہے۔ تے ٹھیک ہے۔ تساں جا مہینہ چوائس کیتا ہے پاکستان اچھنے واسطے، جون جولائی نا۔ جی، جی۔ تے کیا سوچی تے کیتا ہے تساں؟ اے بس، بچے شچے پتہ سکولے ہی چھٹیاں ہونیاں نے۔ یہ آخر میں کیا میسج دینا چاہنے ہو؟ ویل، میں وی یہ آخنا کہ اتھا اچھنا چاہیے، ٹینشن فری ہے۔ اتھا ٹینشن ہے انگلینڈ۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ دوستو، اج ساڑا سفر ہے جی موہڑہ کنیال نی سائیڈ۔ اتھا ساڑے آئے جی بہت ہی پیارے بھرا شہزاد صاحب۔ تو اے جڑے آئے نا یو کے سوں آئے، انہاں نے گھر جاساں، انہاں نال ملساں، گپ شپ کرساں اور جانساں کہ کیڑی لائف جڑی ہے او اچھی ہے، یو کے نی لائف اچھی ہے یا پاکستان نی لائف اچھی ہے۔ ظاہر ہے جس بندے یہ دونوں لائفاں تکیاں ہوئیاں، پاکستان نی وی اور یو کے نی، اوہے بندہ بائی سکنا کہ کیڑی لائف اچھی ہے۔ تو باقی ہن اساں کی لیٹ نہ کرنے، جلنے آں جی موہڑہ کنیال۔ تے باقی جڑے راستے چ ویو ایسن ہے، او تساں کی چیک کراساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ شکر۔ کیا ناں ہے تساں نا؟ شہزاد ناں ہے۔ تے اتھاں نے مقامی ہو؟ جی، جی، مقامی ہاں جی۔ تے سب سے پہلے بائی رو کہ موہڑہ کنیال جا علاقہ ہے، کتنا پرانا علاقہ ہے؟ یہ کافی پرانا ہے، جڑا نا لگ بھگ 100 سال تو اوپر ہوسی۔ جی، جی۔ صحیح۔ تے ایک کتنا کوئی بڑا گراں ہے؟ کافی بڑا ہے، ساڑا گراں جڑا نا کافی بڑا ہے، یہ کم سے کم 350 گھر ہوسی اتنا۔ ٹھیک۔ یہ جڑا اساں علاقہ تکیا، یہ منگلا ڈیم نے کنارے واقع ہے۔ جی، جی۔ تے اس نا کوئی علاقہ منگلا ڈیم سے متاثر بھی ہویا ہے؟ یہ اوئے ساڑے گراں نا جڑا خاص کری موہڑہ کنیال ہے نا، جی۔ کوئی 20، 25 گھر جڑے بن، او کوئی متاثر ہوئے تے باقی جڑا نا بچی گیا۔ ہن جڑا اساں پانی اچھنا ہے تقریباً 1242 تک اچھنا ہے لیول۔ جی، جی، بالکل۔ تے یہ کتھا تک اچھنا ہے؟ اسی ہن گھر کتنے اک ڈوبنے ہیں؟ یہ بن ساڑی او جڑی مسجد نی، جی۔ تے اس مسجد نے تھوڑا جہا بن ہی رہنا، تے اس نے وچ جڑے گھر ہے سن نا 20، 25 گھر، جی۔ ٹھیک ہے نا، او اٹھا گیا رہنا بس۔ تے کیا صورت حال ہونی ہے جس وقت پانی اچھنا ہے؟ ٹھیک ہی ہے، پھر اچھنا تو اتھا کھلتا رہنا، ٹھیک ہے، پھر جدے او ہونا، او پھر او ختم ہو جانا اپنے ٹائم نال، او اس طریقے نال ٹھیک ہے، باقی تو کوئی مسئلہ تو کونی کوئی اس طریقے نال۔ تے اتھے نی کوئی مشہور شخصیت؟ بابا علی زمان، ستارہ خدمت۔ ہاں، بالکل، ماشاءاللہ، بہت، بہت انہاں نے ڈڈیال چوک وچ ہسٹری وغیرہ بھی لکھی ہے، اتھا مقبرہ بھی ہے۔ ہاں، مقبرہ بھی ہے۔ او سب تو جڑا نا۔ باقی اس تو بعد کافی ہور بزرگ ہاں، ظاہری گل، ٹائم ٹو ٹائم جی، جی، انہاں کافی کم ساڑے گراں چ کافی بندیاں کیتے، پر مین جڑا نا بابا جڑا نا علی زمان ہی ستارہ خدمت۔ او آخنے تقریباً 1950 کی اس طرح بھی گئے سن، سٹارٹنگ ہی گئے، مطلب سٹارٹنگ جڑے بندے گئے نا انگلینڈ، جی۔ انہاں وچوں او ایک سن۔ مین جے آخو نا تو کم انہاں ہی کیتے کہ یہ جڑے اساں عوام وی جتنی انگلینڈ گئی نا، جی۔ انہاں نے تھرو ہی گئے۔ اس دور ہی انہاں کو ووچر دتے گئے سن۔ ٹھیک ہے۔ پتہ نہیں ایوب نے دور ہی کیا۔ تے ہن اس لے تے جے 200-300 ووچر ہویا، تے ہن لکھاں نے حساب ہے پر ہے، ٹھیک ہے۔ تے باقی تساں کوئی اتھے ہی رہنے ہو یا یو کے وغیرہ بھی رہنے ہو؟ اساں یو کے ہی ہونے آں۔ تے میں اتھوں گیا ساں کوئی 10 سالاں نا ساں۔ صحیح۔ جی ہاں۔ تے کسا گئے سو؟ اے والد نا اتھا جڑا منگوایا سی۔ جی ہاں۔ اچھا، والد صاحب برٹش سن پھر؟ ہاں، برٹش سن، جی ہاں، ود فیملی۔ تے ہن کتنا عرصہ ہوئی گیا اساں کی اتھا رہنے آں؟ اے اساں کی ہوئی گیا کم سے کم 1990s وچ گئے ساں۔ ٹھیک۔ تے نیئرلی 32 ایئر۔ تقریباً 32 سال ہوئی گئے۔ ہاں، 32 ایئر۔ تساں کی یو کے نی لائف اچھی لگنی ہے یا پاکستان؟ اتھا جڑی نائس ہے، سب کچھ اچھا ہے۔ ٹھیک ہے، تے بٹ مین جیڑی چیز ہے نا، اتھا نا سسٹم نہیں ٹھیک۔ فیسلٹیز نہیں۔ ہاں، فیسلٹیز کونی، سسٹم نہیں ٹھیک۔ تے اتھا اساں کی جیڑا نا ہر فیسلٹی ہے، ہر سسٹم ٹھیک ہے، جس ادارے جانے آں، اچھے طریقے نال جانے آں، ویلکم کرنے، پچھنے کہ کتھوں آئے ہو، کیا تساں نا مسئلہ ہے، کوئی کم شم ہے، کوئی اس طریقے۔ اتھا جاؤ، کسا دفتر ہی جاسو، جتھا جاسو، اتھا اندر بیٹھے رہسو، کدے نہیں پچھن لگے کہ کدھروں آئے ہو، کیا تساں کی چاہینا ہے، کوئی ہیلپ چاہینی نہیں، کوئی اس طریقے نال۔ اے چیزاں یہ بیسک، باقی اچھا ہے، نائس ہے۔ تے اے بجلی نا نظام کوئی بہتر ہوئی جائے۔ تے پھر ملو چنگا ہوئی جائے۔ پھر تو ملو تے واہ واہ ہوئی جائے نا، صحیح ہے۔ اتھا آنے سسٹم جیہڑی ہے فاسٹ زندگی ہے۔ جی، جی۔ تے اتھا ہے کہ تساں جیہڑا نا ایک بندہ وی کمانے والا ہوئے۔ ہاں۔ تے تساں بہی ہے کہ آرام سکون نال کھائی سکنے ہو۔ بالکل، اتھا ہے کہ ساریاں کی کم کرنا پینا ہے۔ کرنا پینا۔ اتھا پتہ ہے کیا، اتھا بیسک تساں آؤٹ گوئنگ زیادہ ہے۔ جی۔ جیہڑی ہے نا، کمانے آئے آں، بٹ آؤٹ گوئنگ زیادہ ہے، ٹھیک ہے۔ مثلاً ٹیکس، کونسل ٹیکس ہوئی گیا۔ ہر چیز دا ٹیکس ہے۔ ہاں، مثلاً ہر چیز، گڈی نا ٹیکس ہے، انشورنس ہے، ایوری تھنگ آؤٹ گوئنگ ٹو مچ ہے۔ تے تساں جا مہینہ چوائس کیتا ہے پاکستان اچھنے واسطے جون جولائی نا۔ جی، جی۔ تے کیا سوچی تے کیتا ہے اس وقت؟ اے بس، بچے شچے پتہ ہے سکولے ہی چھٹیاں ہونیاں نے، پھر اس وجہ نال اس ٹائم اچھنے آیا تے ٹائم ٹھیک ہے، چلو ایویں کوئی اتنا کوئی بیڈ نہیں، بٹ اے ہے کہ بچیاں واسطے نہیں ٹھیک ہونا۔ تے تاں ہی بچے پھر گھبرائی جانے۔ ہاں، اس موسم آنا ہونا، کئی بچے ماڑے تاں اچھنے جانے رہنے، کوئی مسئلہ کونی، بٹ کئیاں نے بچے جیہڑا اچھنے تے پھر بجلی وی نظام نہیں ٹھیک، تے پھر گھبرائی جانے۔ تے فیملی نال آئے ہو سو؟ جی ہاں، فیملی نال۔ پہلی واری بچے سنے آئے یا اگے وی اچھنے؟ نہ، اچھنے جانے رہے، نکے ہونے اتھوں جیہڑا نا، چھٹیاں ہالیڈیز پیریڈ وچ اچھنے رہے۔ تے پاکستان لائک کرنے یا کون کرنے؟ نہ، پسند کرنے جی ہاں۔ تے تساں کیا سمجھنا چاہنے ہو، اگر کوئی بندہ فیملی نال اچھنا ہے تے کیہڑے مہینے چ اسی اچھنا چاہینا ہے؟ میں تاں پریفر کرنا ہے کہ آنا ہے کہ نویں دسویں تو بعد ہی اچھن۔ دسمبر یا اپریل ہی؟ ہاں، تے اپ ٹو اپریل۔ اپریل جیاں جیہڑا نا موسم ٹھیک ہونا۔ اس لے وی ٹھیک ہے، جے کوئی برداشت کری سکنا، نہیں تے جے نہ اچھنے جانے رہے، فرسٹ ٹائم جیہڑا بندہ آسی، اس کی بہوں فیل ہوسی۔ صحیح۔ اسپیشلی بچیاں کی، بڑے بندے تے چلو جیہڑے او چلو اتھوں گئے ہونے، او ہلے ملے ہونے، او او تے کری گھننے نا کوپ۔ باقی جے بچے جیہڑے اتھا پیدا ہوئے، او تے اتھا دے موسم نے نال ہلے ہوئے۔ بالکل، کیونکہ انہاں نی باڈی جیہڑی ہے نا، اتھا زیادہ تر سردی ہونی۔ کوئی ہفتے یا کوئی مہینہ ہوسی، مثلاً گرمی، ٹھیک ہے، تے زیادہ او کولڈ ویدر وچ رہنے تے پھر باڈی تساں نی یوزڈ ٹو ہوئی جانی، سمجھو اسے کی اڈاپٹ کری گھننا۔ دوستو، اتھے شہزاد صاحب نے بچے وی موجود ہے جی، جیہڑے یو کے سوں اتھے وزٹ پر۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ تے ناں دسی اوڑو اپنا۔ نام ہمارا حارث ہے۔ حارث، تے کتنا ٹائم ہوئی گیا تساں کی اتھے آئے ہو؟ اتھے 1 ویک ہوئی گئی ہن۔ 1 ویک ہی تساں پاکستان ہی کیسا پایا ہے؟ ٹھیک ہے، زیادہ گرمی ہے۔ ٹائم جولائی، اگست نا گرمی ہے۔ ذرا تساں بندوبست کیتا ہوسی ہے، گھر اے سی شے سی لگے ہوئے ہوسن۔ ذرا وہ لگے۔ یو پی ایس ہوسی ہے۔ ریڈی آسان سر لگے سن۔ فرسٹ ٹائم آئے ہو یا پہلے؟ ہاں، پہلے باری آئے، دو ترے باری ہو گیا اتھا پاکستان۔ تے اسے مہینے چ اچھنے ہو؟ اسے مہینے جولائی، اگست، ستمبر۔ پھر تو تساں عادی ہوسو اس موسم میں۔ ہاں، ذرا پھر میں یوزڈ ہاں۔ تے کیا محسوس کیتا نے؟ اچھا لگا علاقہ کونی؟ صحیح ہے، ٹھیک علاقہ صحیح ہے۔ کتھا کتھا پھرے ہو، کہڑے کہڑے علاقے؟ لاسٹ ٹائم بھی نارتھ پاکستان گیا، اتھا گلگت، ناران، کاغان، ایبٹ آباد راہ وچ۔ تے اتھا صحیح ہے، تے نال لاہور بھی گیا، اتھا انڈیا نا بارڈر، واہگہ بارڈر گیا۔ ٹھیک ہے۔ اتھا بھی تکی آیا۔ نال اتھا میرپور، اسلام آباد ہوئی گیا۔ تے ادھر اوپر گئے ہو، باغ وغیرہ، راولا کوٹ والی سائیڈ، اس کشمیر وچ؟ اس ٹائم ہن جاساں اتھا۔ کیونکہ ہن موسم جیہڑا ادھر ٹھنڈا ہے، شاید ہیٹر بلنے پے۔ جس اگے گیا بیٹھے ہو تو ہونا ہے موسم اس طرح ہے موسم۔ اگر تساں جانا ٹھنڈے علاقے پر راولا کوٹ باغ والی سائیڈ جاؤ، تو تساں کی اتھا موسم اچھا لگسی۔ باقی تساں کیا بانا چاہنا، جیہڑے بندے اتھا یا بچے جیہڑے پاکستان نہیں آئے، انہاں کی کیا دینا چاہنے ہو؟ میسج ایہہ ہے، او جے اچھن اتھا تکن آپوں اساں کہ وی اتھا انہاں نہیں پسند لگنا، پھر اچھنا پینا اتھا وی، تساں ٹرائی کرنا پینا، 2 مہینے اتھا سٹے کرو، تے تکو، پھرو، سنو، تے جے پھر لائک کرسو نہیں، اتھا تساں ایہہ وجہ آخو نہ لائک کرو، پھر تے سو اچھنا پینا، تکنا پینا، اپنا تھوڑا انڈرسٹینڈنگ ہوئی جاسی۔ جیہڑے بچے اتھا آخنے کہ جی پاکستان اچھا نہیں ہے، ذرا تساں آپو اچھو، اپنی اکھاں تکو، چیک کرو، تے پھر تساں کی پتہ لگسی ہے کہ پاکستان کیسا ہے۔ تے تساں کی آخر پر کیا میسج دینا چاہنے ہو؟ ویل، میں وی ایہہ آخنا کہ اتھا اچھنا چاہینا، ٹینشن فری ہے۔ اتھا ٹینشن ہے انگلینڈ، ظاہر ہے، بل دینے، ہور چیزاں، مسئلے، ہر چیز اتھا ٹائمے پر ہے۔ مشینی دور۔ ہاں، اتھا ایہہ ہے کہ اج نا کم کل وی کری سکنے آں، اپنا کم ہونا نا۔ جی۔ چلو اج نہیں تے کل سی، اس لحاظ نال تے اچھنا چاہینا اپنے ملخے، جیہڑا نا اپنیاں مکان شکان، باڑیاں جیاں، اتھا تکو میں ولاگ تساں نے تکنا رہنا ہے، او اس نے اک دو واری تساں بنائے، پتہ نہیں تساں نے سی یا کچھ نہیں، پرانے مکان، کوئی بندے او آئے ہی کونی اتھا۔ اس طریقے نال سمجھیاں، کوئی اس طریقے نال، تو پھر او انہاں کی اچھنا چاہینا، اپنے مکان شکان تھوڑا تکنا چاہینا انہاں کی، جیڑا نا سیٹنگ۔ ظاہر اتھا کوٹھیاں وغیرہ او بنائی جانے یا مکان بنائی جانے، مڑی تے واپس او اچھنے ہی نہیں۔ بالکل۔ اپنیاں فیملیاں کی آنا تے ظاہر مکان نال چلو، زیادہ نو اچھنے، بٹ 4، 6 ہفتے دا ہی اچھو، ہالیڈے کری جو، نالے ہالیڈے ہی ہوئی جانی نا، جی۔ پھری جانا بندہ اپنے تکی سنی جانا سارا کچھ، چلو اس لحاظ نال۔ ساڑیاں ہن کئی فیملیاں ایسے کہ 50، 50 سال ہوئی گئے، تساں ہی شاید ولاگ بنایا سی، اور کچھ پتہ نہیں ایک فیملی ہے، او 40، 50 سال تو آئی ہی کونی۔ 65 مارے گھرا نال مکان ہے۔ بالکل، بالکل۔ تے پھر اس لحاظ نال پھر او جیڑا نا پھر سسٹم ختم ہوئی جانا، پھر بچے بھی نہیں نا اچھنے۔ جی بالکل۔ ہاں، اس لیے جی ماڑے دوستو، اساں جانیا جی پردیسیاں بھائیاں نے جیڑے ہے نا سسٹم کہ باہر کیا سسٹم ہونا تے اتھا کیا ہونا ہے۔ تے اساں چیک کیتا۔ جی ماڑے دوستو، اج نی فوٹیج تساں تکی ہے، یقیناً تساں پسند کیتی ہوسی ہے جی۔ پاپے ہوراں بیا وی ہے کہ کیڑی لائف اچھی ہے، پاکستانی لائف اچھی ہے یا یو کے نی لائف اچھی ہے۔ لائف تے دونوں اچھی ہیں۔ اے پاپے ہوراں بیا، ظاہر ہے ہر علاقے نا اپنا اپنا سسٹم ہے اور اپنے علاقے نے سسٹم نے لحاظ نال ہر لائف ہی چنگی ہے۔ تے باقی تساں انسان اجازت اس دعا نال کہ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو گھن تا حاضر ہونے رہساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔